ئەمدى بۇ تۆۋەندىكى خەۋىرىمىزگە دىققەت قىلىڭ، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۇ خەۋەر مۇنداق باشلىنىدۇ. 2019-يىل ئاخىرى قار كۆچىدىغان بولدى. يەنى بۇنىڭ كۆچمە مەنىسى جەمئىيەت داۋالغۇشقا كىرىدىغان بولدى. ئاخىرى، يەنى زامان ئاخىرى، قىيامەت يېتىپ كەلدى. قىيامەت قەييۇم يېتىپ كەلدى. قىيامەتلىك سوئال-سوراق ۋە ھۆكۈم قىلىشلار باشلىنىدۇ. بارلىق، بەلكى ھەممە نەرسە ئاخىرقى چەككە يېتىپ كەلدى. ماۋزۇلۇق ماقالە 11-ئاينىڭ 3-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. ئاپتورى ليۇ شاۋتيەن. مال باھاسى ئۆرلەپ ئاخىرقى چەككە يەتتى. ئاخىر زامان سوئال-سوراق، ھۆكۈم قىلىش پەيتلىرى يېتىپ كەلدى. قار كۆچۈش شەپىسى، يەنى جەمئىيەت داۋالغۇش شەپىسى جۇغلىنىشقا باشلىدى. پۈتۈن دۇنيا بۇ ۋەزىيەتكە، جۇڭگونىڭ بۇ ۋەزىيىتىگە ھەيرەتتە قالدى. مازغاپ ئىقتىساد قاچان يىمىرىلىدۇ؟ ئالدىمىزدا 2019-يىل ئىچىدە يىمىرىلىدۇ. راستىنى ئېيتساق، مازغاپ ئىقتىساد ئاللىقاچان يىمىرىلىشكە باشلىدى. 2018-يىل قار كۆچۈش، يەنى جەمئىيەت داۋالغۇش ھەرىكەتلىنىشكە باشلىدى. 2019-يىل رەسمىي قار كۆچىدۇ، يەنى جەمئىيەت داۋالغۇشقا كىرىدۇ ياكى ئالەم مالەم بولىدۇ. قار كۆچۈش، جەمئىيەت داۋالغۇش جۇغلىنىشقا باشلىدى. پۈتۈن دۇنيا ھەيرەتتە قالدى، چۈنكى شۇنداق قار كۆچىدىغانلىقىغا قارىماققا بىر ئالامەت كۆرۈلمىگەندەك. لېكىن بالايىئاپەت بۇ دۆلەتنىڭ بېشىغا كېلىۋاتىدۇ. ئادەملەر ئىككىلەندى، ئىككىلىنىش ئادەملەرنىڭ ئىختىيارىدا بولمىدى. 2015-يىل جۇڭگودا پاي-چەك بازىرىدا ئاپەت يۈز بەردى. ئاپەت يۈز بېرىشتىن بۇرۇن كىشىلەر خوش بولۇپ كەتكەن، گويا قۇرۇقدىلىپ قېلىشنى ھېچبىرى كۈتمىگەندەك. پاي-چەك ئاپىتى باشلانغاندا تېخى كىشىلەر زامان ۋە غەپلەت، كىشىلەر تېخى، كەچۈرۈڭلار، بىخارامان ۋە غەپلەتتە ئىدى. تەمتىرىمەي ھەرىكەت قىلمىدى. پاي-چەك ئاستىدىن، پاي-چەك، كەچۈرۈڭلار، ئاپىتىدىن كېيىن پۈتۈن خەلق قايغۇ-ئەلەمگە پاتتى. ئاۋۋال قىلغانلىرىدىن پۇشايمان قىلىشقا باشلىغان ئىدى 2015-يىل. تارىخ كىشىنى چۆچۈتىدىغان دەرىجىدە ئوخشاشلىققا ئىگە. بەزىدە ئۇنچە پۈتۈنلەي ئوخشاپمۇ كەتمەيدۇ. قىزىقى شۇ يەردىكى، شەيئىلەر دەۋر قىلىپ ئالمىشىپ تۇرىدۇ. شۇنداقلا ئۈزلۈكسىز تەرەققىي قىلىدۇ. ئەقىللىق كىشىلەر، يەنى بىر ئوڭۇشسىزلىقتىن بىر ئەقىل تاپقان بولىدۇ. ئەخمەقلەر بىر ئورەككە قايتا-قايتا سەكرەۋېرىدۇ. 2019-يىل ئاخىرى قار كۆچىدۇ، جەمئىيەت داۋالغۇشقا كىرىدۇ. خۇددى 2008-يىل خەلقئارا پۇل مۇئامىلە كىرىزىسى يۈز بەرگەندەك، تاغۇ دەريا كۆكۈم تالقان بولغاندەك، شاۋقۇنلۇق دېڭىز دولقۇنلىرى يېتىپ كەلگەندەك، لاتقا ئەخلەتلەرنى، ئەخلەت لاتقىلارنى سۈپۈرۈپ تازىلايدۇ. سۈپۈرۈپ تاشلاپ، كىشىلەر ئىنكاس قايتۇرۇشقىمۇ تېخى ئۈلگۈرەلمىگەن بىر ئەھۋال ئاستىدا، كىشىلەر ئىنكاس قايتۇرۇشقىمۇ تېخى ئۈلگۈرەلمىگەن بىر ئەھۋال ئاستىدا بارلىق ھەممە نەرسە تۈگىشىدۇ. ئاۋۋالقىلاردىن ھېچنېمە قالمايدۇ. زامانى ئاخىر يېتىپ كەلگەندەك، قار كۆچۈش، يەنى بۇنى قار كۆچۈش دەپ ئۆز مەنىسى بىلەن ئالدىم، ۋەتەنداشلار. بۇنى سىلەر جەمئىيەت داۋالغۇيدۇ يا جەمئىيەت ھەرىكەتكە ئۆتىدۇ دەپ چۈشەنسەڭلار، بۇ ئالتۇن باھاسى يەنە چۈشۈپ كېتىدۇ. ئامېرىكا پاي-چەك باھاسى ئاخىرقى چەككىچە كۆتۈرۈلىدۇ. جۇڭگودا ئۆي-ئىمارەت كەسپىي تىجارىتى گۇمران بولىدۇ. قىيامەت قايىم بولىدۇ. ئاخىر زامان سوئال-سوراقلىرى باشلىنىدۇ. ھەممە، بەلكى بارلىق شەيئىلەر ئاخىرقى چەككە يېتىپ كېلىدۇ. ھەممە ئاخىرلىشىدۇ، ھەممىنىڭ باھاسى چۈشۈپ كېتىدۇ. پەقەت دوللارنىڭ قىممىتى ئۆرلەيدۇ. جۇڭگودا ئۆي ئىمارەت تىجارىتى گۇمران بولىدۇ. ھەممە نەرسىنىڭ باھاسى چۈشىدۇ. پەقەت دوللارنىڭ قىممىتى ئۆرلەيدۇ. نېمىشقا شۇنداق بولىدۇ؟ چۈنكى ھەممە خەتەردىن قاچىدۇ. ما جۈملىنى ئاپتور ئۆزى تەكرارلىغان ئىكەن، مەن شۇ بويىچە تەرجىمە قىلدىم، تەكرارلىدىم، مېنى كەچۈرۈڭلار، ۋەتەنداش. قەدىمكى چاغلاردا ئالتۇن، ئەمدىلىكتە بولسا دوللار. ئەڭ ئاخىرقى خەتەردىن قېچىش ۋە ئەڭ ئاخىرقى قارارگاھ. دوللار ئەڭ ئاخىرقى قارارگاھ ۋە ئەڭ ئاخىرقى يوشۇرۇنۇش قولتۇقى، ئەڭ ئاخىرقى قارا كۆچۈش، جەمئىيەت داۋالغۇش، قىيامەت قايىم بولۇش، سوئال-سوراقلار ۋە ھۆكۈملەر، قېچىشنىڭ باشلىنىشى. سەۋەب نەتىجىلىك دەۋر قىلىش، يامان ۋە ياخشىلىق مۇناسىۋەتلىرىنىڭ كۆڭۈلدىكىدەك بولماسلىقى، مازغاپ ئىقتىسادقا ئېسىلىۋېلىش، خۇددى بومبىنى قۇچاقلاپ ئالغاندەك، مازغاپ ئىقتىساد بىلەن بىرلىكتە ۋەيلۇن، ۋەيلۇن دوزاخقا كىرىش. بوران-چاپقۇن جۇغلىشىۋاتىدۇ. قار كۆچۈش، جاھان تەۋرەشكە باشلىدى. غۇۋا تۇمان ئىچىدە كۆرۈنۈۋاتىدۇ. ئالامەتلەر ئاشكارىلىدىكى، دەرىجىدىن تاشقىرى بىر مەيدان پۇل مۇئامىلە كىرىزىسى ھازىر جۇڭگودا پىشىپ يېتىلمەكتە. ھازىر قىمىرلاش باسقۇچىدا تۇرۇۋاتىدۇ. ئالامەتلەر تازا ئېنىق كۆرۈنمەيۋاتىدۇ. لېكىن ۋاقىتنىڭ ئۆتۈشىگە ئەگىشىپ، كىرىزىس رېئاكسىيە دەۋرىگە كىرىدۇ. پىشىپ يېتىلگەن ھامان قارا كۆچۈش، يەنى داۋالغۇش، قارا كۆچكەندەك يىمىرىلىش ئاخىرقى ھېسابتا جۇڭگودا يۈز بېرىدۇ. كەلگۈسىنى ھېچكىم مۆلچەرلىيەلمەيدۇ. ھەر قانداق ئىش يۈز بېرىشى مۇمكىن. قىيامەت قايۇم يېتىپ كېلىدىغاندەك. بۈگۈن پەقەت بوران-چاپقۇن كۆتۈرۈلۈۋاتىدۇ. تەييارلىق قىلىپ قويغىنىڭ تۈزۈك، ئەي ئادەملەر. ئۇنداق بولمايدىكەن. بوران-چاپقۇن يېتىپ كەلگەندە، قاچىمەن دەپمۇ قېچىپ قۇتۇلالمايسەن. مانا بۇ بۈگۈن ئاپتور ليۇ شاۋتيەن، ليۇ شاۋ نېمە؟ ئاپتور ليۇ شاۋتيەننىڭكى يازمىسى ئىكەن، بۇنى نەسردەك يېزىپتۇ. ئەدەبىي ئەسەرلەردىكى نەسردەك. مەن شۇنىڭغا ئۇلاپ شۇنداق تەرجىمە قىلالىدىم يوق، بىلمەيمەن. ئىشقىلىپ، بۇ ھازىرقى جۇڭگونىڭ ۋەزىيىتى ئىكەن، ۋەتەنداش.